اسان جي محبت ڪا عام ڪهاڻي نه هئي. اها هڪ اهڙو سفر هو، جتي ٻين دلين خاموشيء سان هڪ ٻئي کي سمجهيو. پهريون دفعو جڏهن تنهنجي نظر منهنجي نظر سان ملي ته وقت ڄڻ بيهي ويو ۽ دنيا رڳو تنهنجي چهري تان ٿي وئي. اسان الفاظن کان وڌ احساسن ۾ ڳايو ۽ هر ملاقات قسمت جي لکيل لڳي. تون منهنجي مسڪراهٽ جو سبب بنجين ۽ مان تنهنجي هر اداسيء ۾ ساٿ بنجي بيٺو رهيس. شايد اسان جي ڪهاڻي مڪمل نه ٿي سگهي، پر جيڪا به هئي، سچي هئي، پاڪ هئي. ڇو ته محبت صرف گڏ رهڻ جو نالو ناهي، پر هڪ ٻئي جي دل ۾ هميشه جيئرو رهڻ جو نالو آهي، هميشه جيئرو رهڻ جو نالو آهي.